هدانا الله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم، والله غفور رحيم. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ دوست دل جي محبت ۽ پيار سان مديني جي ميري مٿان درود پاڪ پڙهو. ٿورو آواز کولي. ابا، درود ايندو آهي ته ڏاڍا پڙهو، جي نه ايندو آهي ته پوءِ جيڪو پڙهي ٿو ان کان ٻڌي ڪري توهان به پڙهو. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته أجمعين، عدد خلقك ورضا نفسك وزنة عرشك ومداد كلماتك وعدد كل معلوم لك، دائما أبدا أبدا. अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का, तो गले में तौक डाल लो मोहम्मद की गुलामी का। बाग जन्नत में मोहम्मद मुस्कराते जाएंगे। मोहब्बत सां सुभान अल्लाह चओ। माशाअल्लाह, हेॾी जमात ऐं सुभान अल्लाह में सुस्ती। बाग जन्नत में मोहम्मद मुस्कराते जाएंगे, गिरेंगे फूल रहमत के हम उठाते जाएंगे। बेसहारा न समझो हमें दुनिया वालों, बेसहारा न समझो हमें दुनिया वालों, हम गरीबों का आका मदीने में है, हम गरीबों का आका मदीने में है। अॼु 21 नवंबर सन 2024 खम्स जे ॾिहाड़े तव्हांजे हिन ॻोठ मुराद घोटे जे अंदरि मादर इल्मी। مدرسه عربيه محموديه تعليم القرآن جي هن سالانه سيرت النبي صلي الله عليه وسلم و دستار فضيلت جي هن بابرڪت پروگرام ۾ پنهنجي رب ڪريم کي راضي ڪرڻ جي نيت سان حاضر ٿيا آهيون. دعا ڪيو الله پاڪ منهنجي توهان جي سڀني جي حاضري رب سائين پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرمائي. ابا ڏاڏا آمين چئو. مان پنهنجي واعظ ۾ اڌ واعظ توهان کان به ڪرائيندس انشاء الله. مان کان بعد ۾ وڏا عالم ايندا انشاء الله، فرزند شهيد اسلام حضرت علامه طارق خالد محمود صاحب دامت برڪاتهم العاليه جن به انشاء الله ٿوري دير ۾ جلوي افروز ٿيندا. دوستو، ٿوري دير پهريون توهان ڏٺو نونهال شاگردن جي دستار بندي ٿي، جن قرآن پاڪ ياد ڪيو. مان مبارڪباد ڏيان ٿو انهن معصوم ٻارڙن کي، ان جي والدين کي ۽ انهن جي استادن کي ۽ هن مدرسي جي انتظاميا کي، جنهن سالانه هر سال اهي طالب علم قرآن پاڪ جا حافظ تيار ڪري توهين سامهون توهين اسان جي سامهون آڻيندا آهن ۽ ان جي دستار بندي ٿيندي آهي ۽ اهو توهان کي يقين ڏياريندا آهن ته توهان جو جيڪو رپيو رپيو هن مدرسي تي خرچ ٿيندو آهي، اهو انهن تي انهن طالبن جي مٿان خرچ ٿيندو آهي. قيامت جي ڏهاڙي من رب ان قرآن پاڪ جي خدمت جي ڪري الله بخشي ڪري جنت ڏئي ڇڏي. ابا او پويان سبحان الله نٿا چون. دوستو، دنيا ۾ ڪنهن جي ڪنهن سان محبت ٿيندي آ ته هي سهڻو آ، حسن جي ڪري محبت ٿيندي آ ته هي سهڻو آ. پوء جيڪڏهن تنهنجي حسن جي ڪري ڪنهن سان محبت ٿي آ نه، ته پوء هن ڪائنات ۾ سڀني کان وڌيڪ حسين منهنجو مٺڙو محمد ڪريم آ. چئو نه سبحان الله. پوء دنيا وارن حسينن کان تعلق ڪٽي ڪري منهنجي مٺڙي محمد ڪريم سان تعلق ميڙ. ڪنهن جي ڪنهن سان محبت ٿيندي آ ته سائين هي مالدار آ، مالداري جي ڪري پئسي جي ڪري محبت ٿيندي آ. جيڪڏهن تنهنجي مالداري جي ڪري ڪنهن سان محبت ٿي آ ته هي دنيا وارا سڀ فقير ٿي، سڀني کان وڌيڪ مالدار منهنجو مٺڙو محمد ڪريم آ. ڪنهن جي ڪنهن سان محبت ٿيندي آ ته سائين وفادار آ، ڏک سک ۾ ڪم ايندو. وفاداري جي ڪري محبت ٿي آ. جيڪڏهن وفاداري جي ڪري محبت ٿي نه ته هي سڀ دنيا وارا بي وفا ٿي ۽ سڀني کان وڌيڪ وفادار منهنجو مٺڙو محمد ڪريم آ. جاتي سڀ نبي نفسي نفسي پيا ڪندا، اتي آمنه جو لال جي زبان تي لفظ هوندا، اللهم اغفر لامتي، الله منهنجي امت کي معاف ڪر، منهنجي امت کي معاف ڪر. ان محمد مصطفيٰ جي تابعداري ڪيو، ان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم سان محبت ڪيو. رب فرمائي ٿو، منهنجا محبوب، منهنجا دلبر، منهنجا سهڻا، اعلان ڪري چئن، قل ان ڪنتم تحبون الله، جيڪڏهن توهان چاهيو ته اسان الله جا محبوب ٿي وڃو، الله جا پيارا ٿي وڃو، ته فاتبعوني، توهان مان محمد جي اتباع ڪيو، منهنجي فرمانبرداري ڪيو، يحببڪم الله، الله توهان سان محبت به ڪندو، رب توهان کي پنهنجو پيارو به ڪندو، ويغفر لڪم ذنوبڪم، الله توهان جا گناهه به بخشي ڇڏيندو. محبت، ابا هڪ آهي محبت ٻي آهي اطاعت. جيڪڏهن ڇڙو محبت تي هلندين، ڇڙي محبت ڪندين، اطاعت نه ڪندين ته جنت ڪونه ملندئي. جي محبت سان گڏ اطاعت ڪندين ته پوء جنت ملندئي. ابولهب کي منهنجي سائين سان محبت هئي، چاچو هو. جڏهن ٻانهي اچي چيس ته ابولهب مبارڪ تي الله ڀاٽرو ڏنو اٿئي، عبدالله جي گهر ۾ ٻچڙو ڄايو آ، خوش ٿي ڪري اشارو ڪيائين تون آزاد آ. منڊي لاهي ڏنائين، چيائين تحفو آ توکي گفٽ آ. 100 اٺ قربان ڪيائين محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ولادت تي. پهريون پهريون ميلاد ابولهب ملهايو. پر جڏهن منهنجي سائين امام الانبياء ڪوهه صفا پهاڙ تي چڙهي ڪري اعلان فرمايو. پاڪ نبي امام الانبياء سرتاج الانبياء صلي الله عليه وسلم ڪوهه صفا پهاڙ تي چڙهي ڪري اعلان فرمايو، يا معشر القريش، سڀ آيا، پاڻ فرمايو، هل وجدتموني صادقا او ڪاذبا؟ پاڻ فرمايو، مڪي وارو 40 سال منهنجي زندگي توهان جي اندر گذري. منهنجو اٿڻ توهان ڏٺو، منهنجو ويهڻ، منهنجون شاديون غميون توهان ڏٺيون. او مڪي جا سردارو ٻڌايو! چوڻ لڳا، محمد! اسان هڪ دفعو نه، ٻه دفعا نه، ڪيئي دفعا آزمايوسي ته تون محمد امانتدار به آن، ته تون محمد سچو به آهين. چئو سبحان الله. مان به واعظ ۾ اها دعا ڏيندو آهيان جيڪو ڏاڍان سبحان الله ڪندو الله ڪندو مون سان گڏ مديني هلندو. ابا پوين کي مديني وڃڻ جو شوق آهي؟ جيڪڏهن آهي ته پوء ڏاڍان جو سبحان الله. جيئري جنت ڏسڻي ٿي مراد گهوٽ وارو جي جيئري جنت ڏسڻي ٿي ته محمد مصطفيٰ جو روضو ڏسي. آقا اعلان ڪيو، سڃاڻو ٿا؟ چوندا سائين اسان سڃاڻون ٿا، توکي به سڃاڻون، تنهنجي بابي کي، تنهنجي ڏاڏي کي سڃاڻون. پاڻ فرمايو، جيڪڏهن مان محمد چوان ته هن پهاڙ جي پويان ڪافرن جو لشڪر بيٺو آهي، جيڪو حملو ڪندو، مڃيندؤ؟ چوڻ لڳا، محمد اسان ڏسون، چونداسين نظر جو ڌوڪو، پر محمد تنهنجي زبان مان جيڪو جملو نڪرندو اسان کي 100% پڪ آ ته سچو ئي سچو هوندو. آقا صلي الله عليه وسلم فرمايو، پاڻ فرمايو جي مڃو ٿا اچو ته مان محمد توهان کي ٻڌايان. پاڻ فرمايو، قولوا لا اله الا الله تفلحون. پاڻ فرمايو، لا اله الا الله پڙهو ڪامياب ٿي ويندو. آقا صلي الله عليه وسلم لا اله الا الله جو اعلان ڪيو، ڪافر وٺي ڀاڳا، ڇو ته هو 360 بتن جا پوڄاري ها، هو لات عزيٰ جا پوڄاري ها. آقا صلي الله عليه وسلم ته چيو ته عبادت جي لائق هڪڙو الله، موت حياتي جي مالڪ هڪڙو الله، عزت ذلت جو مالڪ هڪڙو الله. الله آقا صلي الله عليه وسلم لا اله الا الله جو اعلان ڪيو، وٺي ڪافر ڀڳا. منهنجي سائين جو سڳو چاچو ابو لهب جنهن محمد مصطفيٰ جي ولادت تي سئوٽ قربان ڪيا ها، ٻانهي آزاد ڪئي ۽ منڊي لاهي تحفو ڏنو ۽ هو منهنجي سائين جي مٿي چڙهي آيو، منهنجي سائين کي پٽي پيو، بددعا پيو ڏئي، چئبو تبا لڪ يا محمد الهذا جمعتنا يا محمد، نعوذ بالله محمد جو حد به هجي، تون اسان کي ان جي لاء گڏ ڪيو ها. الله رب فرمايو جبريل جي منهنجا رب ڪريم وڃ نه منهنجي محمد ڪريم کي قرآن پهچاء. رب فرمائي ٿو تبت يدا ابي لهب وتب، ڀڳا هٿ ابو لهب جا، ابو لهب تون هلاڪ ٿين، ابو لهب تنهنجا هٿ ڀڄن، تون منهنجي دلبر نبي کي پٽيندو، سانگا بددعا وارا جملا ڦيرائي منهن ۾ اڇلائين ٿو، ڇو ته محمد مان رب کي ڏاڍو پيارو آهي. ابا سورة لهب قرآن ۾ آهي يا ڪونه؟ آهي نه؟ ان ۾ رب قيامت جي صبح تائين هن قرآن ۾ رب ابو لهب جي لاء اعلان ڪيو ته ابو لهب جهنمي آ، منهنجي محمد کي پٽي ٿو، ساڳا جملا ڦيرائي ڪري منهن ۾ اڇلائين ٿو، محمد مان رب کي ڏاڍو پيارو آ. ابا ابو لهب کي محبت هئي نه هئي؟ محبت هئي تڏهن ته سئوٽ قربان ڪيائين نه. نه ته تو سان محبت اها آزا نه ملندي. پنج ماڻهو وڃي ڪري مسجد ۾ بيهندا محبت اها آهي. هوڏو چوندا سائين منهنجي سائين سان منهنجي مٺڙي محمد ڪريم سان محبت آ پيار آ پر جڏهن نماز جي ڳالهه ايندي ان مهل نماز جي ٽيم انسان ڪمزور ٿي ڪري نماز کان پري ڀڄي ويندو. آقا صلي الله عليه وسلم سان محبت ڪري پيو پر اطاعت نه ڪئي جهنم ۾ هليو ويو. اچو يار محبت ۽ اطاعت جي ڳالهه ٻڌائي ڪري مان پنهنجي واعظ کي اڳتي هلايان. الله اچو يار منهنجي سائين امام الانبياء صلي الله عليه وسلم ڏٺو بلال کي هٿ ۾ سامر، پاڻ فرمايو بلال جي آمنه جا لال، او بلال ڪاڏي ويو هئين؟ سائين مان پنهنجي سردار اميه جو سامان وٺڻ ويو هوس. پاڻ فرمايو پوري زندگي پنهنجي سردار جو سامان کڻي ٿڪجي پوندين پر تو جو بار هلڪو نه ٿيندوئي. الله پاڻ فرمايو جا بلال جي آمنه جا لال، پاڻ فرمايو منهنجو به سامان ٿي. پاڻ چئي ٿو سائين ڪهڙو؟ پاڻ فرمايو منهنجو سامان ٿي لا اله الا الله محمد رسول الله. محبت سان چئو سبحان الله. حضرت بلال جيئن جو ڪلمو کڻي ڪري آيو، اميه اوطاق ۾ سامان اڇلي چيو، او اميه وٺ پنهنجو سامان، مان به سامان وٺي آيو آهيان. چي تنهنجو سامان ڪهڙو آ؟ چي منهنجو سامان the لا اله الا الله محمد رسول الله. چئو نه سبحان الله. حضرت بلال جيئن جو ڪلمو اميه کي ٻڌائي ٿو، اميه مهڻا ٿو ڏي. چئي ٿو بلال ڇا ٿو ڪرين اوطاق منهنجي ۾ رهين ماني منهنجي کائين خريد مان ڪيو مانء ڪلمه محمد ڪريم جا ٿو پڙهين پيو. حضرت بلال چئي ٿو اميه ڳالهه ٻڌ ماني جا مهڻا نه ڏي ڪلمي جا جيڪو ماني جا مهڻا نه ڏي خريد ڪرڻ جا مهڻا نه ڏي ۽ جيڪو آ ته اوطاق جا مهڻا نه ڏي. الله او ڳوٺ مراد گهوٽي جي علائقي جا مسلمانو! خدا جي ذات جو قسم آ، بلال چئي ٿو ڳالهه ٻڌ، تون منهنجي جان جو خريدار، منهنجي دل جو خريدار ته ناهين، هيء جان تنهنجي زر خريد آ، جيڪو حڪم ڪندين هيء دل، هيء منهنجي جان تنهنجو حڪم مڃيندي، پر تون منهنجي دل جو خريدار ته ناهين. الله! هيء دل الله ان جي رسول جي مٿان ايمان آڻي چڪي آ. حضرت بلال کي چهبڪن جي مار، اميه ماري ماري ٿڪجي پئي، وري ٻيو اچي ٿو، ماري ماري ٿڪجي پيا، پر زبان جي، بلال جي زبان مان هڪڙو لفظ هو، احد احد اڪيلو الله، اڪيلو الله، ڇو ته هو ته 360 بت جا پوڄاري ها، هو لات عزيٰ جا پوڄاري ها، هو ود ۽ سواع جا پوڄاري ها، هو چون پيا ته نه بلال، ائين نه ڪر يار، چريو نه ٿي، سياڻو ٿي. حضرت بلال چئي ٿو، پوري زندگي چريو هيم، بي جان بتن کي پنهنجي نفعي نقصان جو مالڪ سمجهندو هيم، هاڻي ته مان سياڻو ٿيو آهيان. الله! حضرت بلال کي مار، هڪ دفعي ته بلال کي تپتي ريت تي سمائي ڪري مٿان پٿر رکي ڪري چوندا، بلال! يار يا ته تڙپي تڙپي مري وڃ يا محمد ڪريم جو ڪلمو ڇڏي ڏي. الله! حضرت بلال چئي ٿو، تڙپي تڙپي مرڻ منظور آهي، محمد جو ڪلمو ڇڏڻ منظور ناهي. الله! حضرت بلال کي ڳيچي ۾ رس وجهي ڪري گهٽين ۽ گلين ۾ گهليندا وتن ته شام جو اميه جي اوطاق ۾ سڏي ڪري هليا ويا. حضرت بلال بيهوش لڳو پيو. اميه ڀرسان اچي ڪري چيس، او بلال! اڄوڪي مار جي ڪري تون ڪمزور ٿيو هوندين. اڄوڪي مار جي ڪري تون محمد جو ڪلمو ڇڏي ڏين. احد احد نه چون. الله او مراد گهوٽي جي علائقي جا مسلمانو! حضرت بلال چئي ٿو، اميه ڳالهه ٻڌ، اڄوڪي مار مان بلال کي ڪمزور ته ڪونه ڪيو، پر اڄوڪي مار مان بلال جي ايمان کي پٿر کان به وڌيڪ مضبوط ڪيو ٿي. محبت سان چئو سبحان الله. حضرت بلال رضي الله تعالٰي عنه منهنجي سائين امام الانبياء جو ڪلمو به پڙهيو، محبت به ڪئين، ماران برداشت ڪئين. پاڪ نبي امام الانبياء جڏهن مڪو فتح ڪيو، پاڻ فرمائين بلال منهنجو بلال ڪاٿي؟ الله حضرت بلال آيو، پاڻ فرمائين بلال جي آمنه جا لال، پاڻ فرمائين بلال اڄ بيت الله جي ڇت تي چڙهي ڪري مان محمد ڪريم کي ڪلمو آذان ٻڌا. حضرت بلال اهو رنگ جو ڪارڙو، زبان جو ٻاتڙو، وار گهنڊيدار، محمد مصطفيٰ جو ڪلمو پڙهيو ۽ حالانڪه غلام ابن غلام هيو. حضرت بلال بيت الله جي ڇت تي چڙهيو بيٺو آ. الله يار تان جي ڳوٺ مراد گهوٽي مان ڪو يار مڪي مديني ويو هوندو نه ته رب سڀني کي زيارت ڪرائيندو. الله حضرت بلال يار تون چوندو آ مولوي صاحب هيتري سان مون کي اعزاز، مان بيت الله جي غلاف کي چنبڙي ڪري دعائون گهري آيس، امام ڪعبي سان هٿ ملائي آيس، مان کي اعزاز، مان حجر اسود کي چميون ڏئي آيس، مان مقام ابراهيم تي نفل پڙهي آيس، هي اعزاز، هي اعزاز، پر يار بلال جو اعزاز ٻڌ، آقا صلي الله عليه وسلم فرمايو بلال! هن بيت الله جي ڇت تي چڙهي ڪري مان محمد کي آذان ٻڌا. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه جمعيت علماء اسلام نعري تڪبير. حضرت بلال بيت الله جي ڇت تي چڙهيو بيٺو آ. خدا جي ذات جو قسم آ، واهه بلال! آهين ته غلام، پر محمد ڪريم جو ڪلمو پڙهي، محمد ڪريم جي محبت به ڪيئي ۽ اطاعت به ڪيئي. جڏهن منهنجو سائين معراج واري رات جنت جو سير پيا ڪن، جتين جو آواز ٻڌو. پاڻ فرمايو، جبريل جي يا رسول الله! جبريل مان کان اڳ ۾ ڪوئي جنت ۾ آيو آ ڇا؟ سائين توهان کان اڳ ۾ جنت ۾ ڪير ايندو؟ جنت جو افتتاح ئي ته محمد ڪريم پاڻ ڪندي. الله! پاڻ فرمايو، جبريل! هي جتين جي کڙڪاٽ جو آواز ٿو اچي. حضرت جبريل چئي ٿو، او منهنجا سائين، او منهنجا آقا، او منهنجا دلبر، صلي الله علي محمد صلي الله عليه وسلم، او منهنجا سائين، هي توهان جو نوڪر، توهان جو غلام، توهان جو بلال، جيڪو گهمي زمين تي ٿو، الله ان جي جتن جو آواز ٿو محمد ڪريم کي جنت ۾ ٿو ٻڌائي، جنت ۾. الله! جنهن گلاس ۾ منهنجو سائين پاڻي پيئي، او بلال جنهن گلاس ۾ پاڻي پيئي، منهنجو سائين به ان ۾ پيئي، جاتي منهنجو بلال منهنجي سائين سان ايڏي محبت ۽ پيار آ. الله! چوڻ جو مقصد بلال کي محبت به هئي، بلال اطاعت به ڪئي هئي، جو گهمي زمين تي پيو، الله جتن جو آواز محمد ڪريم کي جنت ۾ پيو ٻڌرائي. چئو نه سبحان الله. وري هوڏهون بي بي سميه عورت ذات آ، پوڙهي آ، ابو جهل جي نوڪراني آ، چئي ٿي لا اله الا الله محمد رسول الله. ابو جهل چئي ٿو سميه عورت ذات آ، ڪمزور آ، پوڙهي آ، محمد جو ڪلمو ڇڏي ڏي نه ته تڪليفون برداشت نه ڪري سگهندين. بي بي سميه چئي ٿي مان ڪلمو پڙهيو آ زندگي گذارڻ جي لاء ڇڏڻ جي لاء ته نه. الله! بي بي سميه ڪلمو پڙهي ٿي. ابو جهل ظالم چار اٺ گهرائي چئني پاسن تي هٿ به ٻڌي پير به ٻڌي چئي ٿو سميه ڳالهه ٻڌ هي اٺ هيڏي ويندو هي هيڏي ويندو هي هيڏي ويندو هي هيڏي ويندو تون چار ٽڪرا ٿي ويندي. الله! حضرت بي بي سميه جي اکين مان پاڻي وهي آيو. ابو جهل سمجهيو سميه ڪلمو ڇڏي ڏيندي، لا اله الا الله نه چوندي. مراد گهوٽ جي علائقي جا مسلمانو! بي بي سميه چئي ٿي، ابو جهل ڳالهه ٻڌ، مان ان ڪري نه ٿي روئان ته مان جيڪو آ ته ڪلمو ڇڏي ڏيندم، جان پياري آ، نه نه، روئان ان ڪري ٿي، هيء ته هڪ جان، هزار جانيون هجن ته محمد ڪريم جي مٿان گهوري ڇڏيان. الله! اچو محمد ڪريم سان محبت ڪيو، محمد مصطفيٰ جي اطاعت ڪيو. رب فرمائي ٿو، منهنجا محبوب، او منهنجا دلبر، او منهنجا سهڻا، پنهنجي پاڪ زبان سان اعلان ڪر. ڪهڙي زبان؟ جنهن زبان جو بيان قرآن ۾ الله فرمائي ٿو، لا تحرڪ به لسانک لتعجل به. او منهنجا دلبر، پنهنجي زبان کي حرڪت نه ڏي، قرآن نازل به مان ٿو ڪيان، ان کي محفوظ به مان ڪندس، تنهنجي زبان مان بيان به مان الله پاڻ ڪندس. الله ان محمد مصطفيٰ کي رب فرمايو، منهنجا محبوب، او منهنجا دلبر، پنهنجي پاڪ زبان سان اعلان ڪري ٿو. منهنجا رب ڪهڙو اعلان ڪيو؟ اعلان ڪر، قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله والله غفور رحيم. رب چوي ٿو منهنجا محبوب پنهنجي پاڪ زبان سان اعلان ڪري چئو نه الله جا محبوب ٿيڻ ٿا چاهيو نه ته پوء توهان کي مان محمد ڪريم جي اتباع ڪرڻي پوندي. ابا ڪنهن جي؟ نه تان ڳالهايو. محبوب محمد ڪريم جي اتباع ڪرڻي پوندي. ڪنهن جي؟ ابا لڳي ٿو سڀ تان ننڊ پيا آهيو. توهان جي لاء شايد ماني جو انتظام به آهي ماشاءالله. حضرت مولانا سائين شيخ الحديث حضرت مولانا سائين شبير احمد صاحب جن به اچن، مان ٿوري دير ۾ بس تان جي جان ڇڏيان ٿو. ڏاڏان چئو سبحان الله. جيڪي ننڊ پيا آهن انهن تي ڪائي ميار ناهي، جيڪي جاڳيل آهن اهي ڏاڏان چون سبحان الله. نعري تڪبير نعري تڪبير جمعيت علماء اسلام جمعيت علماء اسلام نعري تڪبير. ڪيڏو ڏسو جذبي سان نعرو هڻي ٿو ۽ تان نعري جو جواب ئي منڍو نٿا ڏيو. اهو نعرو جڏهن منهنجي مولا علي خيبر جي قلعي ۾ جڏهن هيو هو نه، خدا جي ذات جو قسم آ الله خيبر جو قلعو علي جي هٿ تي رب فتح ڪيو هو. نعري تڪبير جواب جو سڀ جواب مجاهدن وانگر جواب ڏيو. نعري تڪبير. هيء جماعت مجاهدن جي آ. ابا ڪنهن جي جماعت آ؟ مجاهدن جي، مجاورن جي ناهي. ۽ اسان جا اڪابر مجاهد هن. تان ڏسندا هو نه شهيد اسلام حضرت علامه ڊاڪٽر خالد محمود سومرو نور الله مرقده جڏهن سبحان الله ۽ نعرا هڻائيندو هو چوندو هو ته مان کي مجاور نه کپين مان کي مجاهد کپين. اچو يار نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان قائد سنڌ علامه ڊاڪٽر خالد محمود سومرو نعري تڪبير. عرض پيو ڪيان پاڪ نبي امام الانبياء صلي الله عليه وسلم فرمايو پاڻ فرمان لا يؤمن احدكم حتى اكون احب اليه من والده وولده والناس اجمعين. دلبر نبي، شفيق نبي، حريص نبي، امت جي همدرد نبي فرمايو ٿي، پاڻ فرمايو توهان مان اهو انسان جيستائين ڪامل مؤمن نه ٿو ٿي سگهي جيسيتائين مان محمد ان کي پنهنجي جان کان وڌيڪ، ابي اما کان وڌيڪ، مٽن مائٽن کان وڌيڪ، دوستن احبابن کان وڌيڪ، جيستائين پوري ڪائنات کان وڌيڪ مان محمد ڪريم سان پيار نه ڪندو تيسيتائين ڪامل مؤمن نه ٿو ٿي سگهي. الله آقا صلي الله عليه وسلم لا اله الا الله جو اعلان ڪيو هو. حضرت ابوبڪر به محمد ڪريم جو ڪلمو پڙهيو هو. ڪهڙو ابوبڪر؟ اهو ابوبڪر جنهن کي منهنجي سائين فرمايو هو ابوبڪر في الجنه. ابوبڪر تون جنتي آهين. اهو ابوبڪر جنهن کي منهنجي سائين فرمايو هو، منهنجي امت ۾ هڪڙو جوان آهي، منهنجي امت ۾ هڪڙو آهي جنهن کي جنت جي اٺن ئي دروازن مان سڏ ٿيندو، اهو منهنجو ابوبڪر آهي. الله پهريان پهريان منهنجي سائين جو ڪلمو پڙهڻ وارا چار هئا، مردن مان ابوبڪر صديق آهي، ٻارن مان حضرت علي ڪرم الله وجهه آهي، عورتن مان اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها، غلامن مان حضرت زيد محمد مصطفيٰ جو ڪلمو پڙهيو. الله حضرت ابوبڪر صديق ويو، شام جو ٻيا وتيون آيو، محمد ڪريم جو ڪلمو وڌندو ٿو وڃي وڌندو. هڪ دفعي منهنجي سائين کي چئي ٿو، او منهنجا سائين، او منهنجا دلبر، اجازت ڏيو ته اڄ مان بيت الله ۾ توحيد جو واعظ ٿيان. پاڻ فرمايو، ابوبڪر صبر ڪر، ڪافر گهڻ، مسلمان ٿورا، او منهنجا سائين اجازت ڏيو. پاڻ فرمايو، ٿورو صبر ڪر. وري ٽيون دفعو الله اعلان ٿي ويو، اڄ بيت الله ۾ ابوبڪر صديق واعظ ڪندو. مڪي جو وڏو تاجر، ڪپڙي جو واپاري حضرت ابوبڪر صديق جڏهن توحيد جو واعظ شروع ڪيو، الحمدلله نحمده کان شروع ڪري ٿو، جڏهن انهن لفظن تي پهتو، ونشهد الله اله الا الله، اهي لفظ چوندو ٿو وڃي، مڪي جا ڪافر چوندا، ابوبڪر بند ڪر پنهنجو واعظ، نه ٻڌنداسين تنهنجو واعظ. ڪنهن پٿر هنيو، ڪنهن ڀينڊ هنيو، ڪنهن لٺ هنئي. الله ابوبڪر صديق بيهوش ٿي ڪري ڪري پيو. ڪو مر آيو، حضرت ابوبڪر صديق کي کڻائي آيا. ابوبڪر صديق بيهوش لڳو پيو. هيڏو اما بيٺي آ، هيڏو بابو بيٺو آ. بابو چئي ٿو، ڪلمني يا ابا بڪر، او منهنجا پٽ ابوبڪر، مان محمد سان ڪلام ته، مان بابي سان ڪلام ته ڪر، مون سان ڳالهاء ته سهي. الله حضرت ابوبڪر صديق بيهوش لڳو پيو آ. هيڏو اما بيٺي آ، منهنجو ٻچڙو هوش ۾ ايندو، جيئن ايندو پڇندو، اما ڌڪ گهڻا لڳا آهن؟ منهنجو جسم مان رت ڪيتري وڙي آ؟ منهنجو عضو ته نه ٽٽو؟ الله او ڳوٺ مراد گهوٽي جي علائقي جا مسلمانو، ابوبڪر هوش ۾ آيو، ڪيئن ٿو چئي، ڪيف حال حبيبي صلي الله عليه وسلم. نعري تڪبير مصطفيٰ کا هم سفر مصطفيٰ کا هم سفر نعري تڪبير. ابوبڪر صديق هوش ۾ آيو، ائين ڪونه ٿو چئي ته ڌڪ گهڻا لڳا آهن. ابوبڪر صديق ٿو چئي ته منهنجي اما، منهنجا بابا، مان کي پنهنجي محبوب محمد ڪريم جو حوال ته ٻڌايو نه. امڙ چئي ٿي، پٽ، محمد سان ياري رکي ٿي، محمد سان پيار ڪيو ٿي، تڏهن ته مارائي ڏنو ٿي، نه ته اڄ تائين توکي ڪنهن ڪجهه به نه چيو آ. حضرت ابوبڪر صديق چئي ٿو، اسان کي تنهنجي يار جي ڪائي خبر ناهي. ابوبڪر صديق چئي ٿو، منهنجي امڙ هي پاڙي ۾ ام جميل رهندي ٿي، اما وڃي ان کان منهنجي محبوب محمد ڪريم جو حوال پڇي آ. الله! ام جميل حضرت ابوبڪر صديق جي امڙ ڊوڙندي آئي، دروازو کڙڪائي، ام جميل نڪري آئي، چئي ڪيئن آئين؟ چئي مان توکان پڇان ٿي، منهنجو ٻچڙو ابوبڪر محمد ڪريم جي لاء پڇا ٿو ڪري، چئي ٿي مان کي خبر ناهي، ان ڪري نٿي ٻڌائي، ڇو ته ابوبڪر جو بابو به مسلمان نه ٿيو هو، امان به مسلمان نه ٿي هئي. الله! حضرت ابوبڪر صديق ڏي اچي ٿي، عيادت ڪري ٿي. حضرت ابوبڪر صديق پڇا ٿو ڪري، او ام جميل، مون کي پنهنجي محبوب محمد ڪريم جو حوال ٻڌاء. اشارو ڪري ٿي، تنهنجو بابو بيٺو آهي، تنهنجي اما بيٺي آهي، متان ڪافرن کي ٻڌائين. ابوبڪر صديق چئي ٿو، نه منهنجو بابو ٻڌائيندو، نه منهنجي اما ٻڌائيندي. الله! حضرت ابوبڪر صديق کي جڏهن ام جميل چيو، منهنجو سائين ارقم صحابي جي گهر ۾ موجود آ. حضرت ابوبڪر صديق امڙ چئي ٿي، پٽ هاڻي ته محمد جو حال ٻڌي، هاڻي ته پاڻي پي، هي کير جو ڍڪ پي، هي ماني جو گرهه کاء. الله! حضرت ابوبڪر صديق چئي ٿو، او منهنجي امڙ، جيتائين اکين سان مان پنهنجي محمد ڪريم جو چهرو نه ڏسندم، خدا جي ذات جو قسم آ، مان ابوبڪر جي مٿان کير جو ڍڪ به حرام آهي. حضرت ابوبڪر صديق رات جي اونداهي ۾ هيڏو ام جميله هيڏو امڙ ٻن جي سهاري تي حضرت ابوبڪر صديق اچي ٿو پيو. رات جي اونداهي آ، ايترو ڪافرن ماريو هو، پير زمين تي گسبا اچن ٿا. هيڏي ابوبڪر پريشان هو ته هوڏي ابوبڪر جي لاء منهنجو مٺڙو محمد ڪريم پريشان هو. چئو نه سبحان الله. زمين جا سفر به ٻه، هڪ سفر زمين جو ٻيو آسمان جو، راتون به ٻه، هڪ رات جو سفر ٻيو به رات جو عرشن جو سفر، ۽ سفر زمين واري سفر تي به محمد کي رفيق مليو، عرشن جي سفر تي به محمد ڪريم کي رفيق مليو. ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه کي ايڏو ماريائون. صحابي چيو ته سائين ابوبڪر اچي ويو. آقا صلي الله عليه وسلم ابوبڪر صديق جي لاء جهول وڇائي آ. ابا ڏاڏا چئو سبحان الله. گڏجي چئو سبحان الله. ابوبڪر صديق جا عاشق ڏاڏا چئو سبحان الله. عمر جا ديوانا ڏاڏا چئو سبحان الله. عثمان جا پروانا ڏاڏا چئو سبحان الله. علي المرتضيٰ جا حيدري جوان ڏاڏا چئو سبحان الله. هيڏو آقا صلي الله عليه وسلم ابوبڪر صديق جي لاء جهول وڇائي. ابوبڪر صديق منهنجي سائين جي جهول ۾ پاڻ فرمايو ابوبڪر جي منهنجا دلبر. ابوبڪر مڪي جي ڪافرن توکي ڏاڍو ماريو هو. ابوبڪر حوال ٻڌائي ڪيئن ٿي طبيعت. الله جل ابوبڪر صديق چئي ٿو او منهنجا سائين جڏهن توهان جو چهرو ڏٺو خدا جي ذات جو قسم مان ابوبڪر جا هڙئي درد دور ٿي ويا. هيڏي جهول محمد ڪريم جي هئي ته سر ابوبڪر صديق جو هو ۽ هجرت واري رات غار ۾ جهول ابوبڪر جي هئي ته سر منهنجي مٺڙي محمد ڪريم جو هو. چئو نه سبحان الله. حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جي محمد ڪريم جي مٿان. پنهنجو مال گهوريو، قربان ڪيو. هجرت واري رات ڪافر منهنجي سائين جي گهر جو دروازو جو گهيراء ڪيون بيٺا، تلوارون کنيون بيٺا، قتل جا ارادو، قيد ڪرڻ جا ارادو، جلاوطن جا ارادو. منهنجي سائين کي رب فرمايو، منهنجا محبوب، او منهنجا دلبر، هي مڪي جا ڪافر پاڻ ۾ رٿون رٿي آيا آهن، پاڻ ۾ مڪر ڪري آيا آهن، پاڻ ۾ مشورا ڪري آيا آهن، او منهنجا دلبر، راتو رات مڪي کي الوداع ڪر، او منهنجا رب ڪريم، ٻاهرون ڪافر بيٺا آهن، وڙهندا، رب فرمائي ٿو، والله يعصمک من الناس. چئو نه سبحان الله. رب فرمائي ٿو، منهنجا محبوب، انهن ڪافرن کان تنهنجي حفاظت جو ذمو مان الله تي آهي. ڪافر تلوارون کنيون بيٺا آهن. مديني جي مير مٺ مٽي جي ڀري ڪري رب جي حڪم سان دروازي کان ٻاهريون اڇلي. وجعلنا من بين ايديهم سدا ومن خلفهم سدا وما رميت اذ رميت ولڪن الله رمي. دلبر نبي مٺ اڇلي الله هوا ۾ هلائي ڪري ڪافرن کي انڌو ڪيو. منهنجو دلبر نبي نڪري آيا. الله ابوبڪر صديق جي دروازي تي آيا. دروازو کڙڪايو. عاشق ته جاڳي پيو. جي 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 ڪندو ڀڄندو آيو. الله پاڻ فرمايو ابوبڪر جي منهنجو دلبر. ابوبڪر جاڳي پيو. هائو سائين جاڳان پيو. ڇو ننڊ نه پئي اچئي ڇا؟ هو منهنجا دلبر توهان پاڻ چيو هو هڪ ڏهاڙي مڪي جا ڪافر توحيد جي ڪري اسان کان مڪو ڇڏرائيندا. ان ڏهاڙي کان وٺي مان رات جو ننڊ نه ڪندو آهيان. متان منهنجو دلبر نبي دروازي تي اچي. مان ابوبڪر ننڊ پيو هجان. الله پاڻ فرمايو ابوبڪر هجرت واري رات اچي وئي. حڪم ٿي ويو مڪي کي الوداع ڪيو. منهنجا دلبر نبي ابوبڪر صديق چيو ته سائين هلو. پاڻ فرمايو ابوبڪر ابي امان جي ڪنهن کي پارت ڪندين سائين اولاد جي پارت ڪندين سائين هي ٻار ٻچ the رب ماما ابوبڪر رب جي حوالي ٿو ڪيو. ابوبڪر صديق هلي پيو ڪڏهن اڳي ڪڏهن پوئتي. پاڻ فرمايو صديق ڇا ٿو ڪرين ڪڏهن اڳي ڪڏهن پوئتي. آقا هجرت واري رات متان ڪافر ڪوئي گهٽ وڌ بيٺو هجي، متان ڪوئي حملو ڪري، اهو حملو ٿئي ته منهنجي مٿان ٿئي، پويون متان ڪوئي بزدلانه وار ڪري، اهو به حملو ٿئي ته منهنجي مٿان ٿئي. هلندي هلندي پاڻ فرمايو ابوبڪر جي منهنجا دلبر ابوبڪر سواري هجي ها ڏاڍو ڀلو ٿئي ها. ابوبڪر صديق چيو ته سائين سواري آهي. آقا چئي ٿو ابوبڪر سواري هجي ها ڏاڍو ڀلو ٿئي ها، هي مڪي جي پٿريلي زمين مان محمد ڪريم جي پيرن کي زخمي ٿي ڪري. ابوبڪر صديق چئي ٿو سائين سواري آهي، پاڻ فرمايو نظر نٿي اچي. او مراد گهوٽ جي علائقي جا مسلمانو، ابوبڪر هيٺ ويهي ڪري چئي ٿو آقا مان ابوبڪر صديق جا ڪلها تو محمد ڪريم لاء سواري آهي. چئو نه سبحان الله. پاڻ فرمايو ابوبڪر! اڄ تائين ڪنهن نبيء جو بار نه کنيو آهي. جڏهن منهنجو سائين بيت الله ۾ آيا نه، بت پيا ها. پاڻ فرمايو علي کي علي تون منهنجي ڪلهن تي چڙهي ڪري بيت الله ۾ اهي بت ڊاهه مٿان. چيس نه توهان منهنجي ڪلهن تي چڙهو. پاڻ فرمايو ابو اڄ تائين ڪنهن نبيء جو بار نه کنيو آهي. علي چيو ته سائين مان کڻندم. پاڻ ويٺا علي نه اٿي سگهيو. پاڻ فرمايو علي تون مان محمد جي ڪلهن تي چڙهي ڪري اهي بيت الله ۾ بت ڊاهه. ابوبڪر صديق هجرت واري رات منهنجو سائين کي کڻي ٿو. مڪي جا ڪافر انتظار ۾ منهنجي سائين ته پنهنجي بستري تي پنهنجي سئوٽ علي المرتضيٰ کي سمهايو هو، امانتون ڏنيون هو، پاڻ ابوبڪر صديق کي وتيون هليو ويا. ابوبڪر صديق منهنجي سائين کي ڪلهن تي کنيو. يار جيڪي غار ڏسي آيو نه، 5000 6000 فوٽ جي بلندي. ابوبڪر صديق منهنجي سائين کي کڻي آيو. الله! دروازي تي غار جي منهن ۾، او منهنجا سائين، او منهنجا آقا، سائين لاهو ته مان ابوبڪر وڃي غار جي صفائي ڪري اچان. رات جو ٽائيم، ڦٽل غار، حضرت ابوبڪر صديق هٿ هڻي ٿو، جاتي سوراخ لڳي ٿو، پنهنجو پٽڪو ڦاڙي ڪري سوراخ تي ڪپڙو ڏيندو، پٿر هڻندو، بند ڪندو ٿو اچي. هڙئي سوراخ بند ٿي ويا، هڪڙو سوراخ رهجي ويو. ابوبڪر صديق جهول وڇائي، ابوبڪر صديق کڙي ڏني، الله عرض ٿو ڪريان آقا، او منهنجا دلبر، او منهنجا سائين، اچو مان ابوبڪر توهان جي لاء بسترو وڇائي ڇڏيو آهي. منهنجو سائين اندر آيا، ابوبڪر صديق جي جهول هئي ته سر منهنجي مٺڙي محمد ڪريم جو هو. جيڪو سوراخ هو نه ان ۾ ڪاري، ڪاري بلا، ڪاريهر، جيڪو رنگ جو به ڪارو، نسل جو به ڪارو ته شڪل جو به ڪارو. هڪ ڏنگ، ڏنگ متان ڏنگ ڏنگ.